تربت ءِ دمگ کوش کلات ءَ واٹر سپلائی ءِ جیڑہ ءِ سبب ءَ مہلوک ورگی آپ ءَ پہ زبہر اَنت۔ اے درگت ءَ مہلوک ءَ ناوشی درشان کتگ ءُ گوشتگ کہ آپ ءِ جیڑہ زوت گیشینگ بہ بیت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ مھلوک ورگی آپ ءِ جیڑہ ءِ آماچ اَنت۔ واٹر سپلائی ءَ چہ مھلوک ءَ ہمک روچ آپ رسگ ءَ نہ اِنت۔ گٹر لین ءُ واٹر سپلائی ءِ پیپ ہوار اَنت، پمشکا آپ گٹر ءِ تام کن اَنت۔ دمگ ءِ مھلوک ءَ گوشت۔ ہمک روچ ارے واٹر سپلائی آپ رسگ ءَ نہ اِنت۔ سمجھو اے واسطہ کہ برے لین نی، برے لین انچو ہستیں کہ ڈیم ءَ نیستی ءِ برابر ءَ ہاں۔ اولی گپ اش اِنت ادا نہ والے ہستیں، تو وت بچار آ والیں۔ ڈڈے دپا اِنت، آپ سبرا در آہگا اِنت، لوگاں نہ روگا اِنت، پر چیز پچک ءُ اے پلاسٹک پتاتا، ورگ انسان آپ ءَ چو نہ کنا۔ مئے واٹر سپلائی مسئلہ ہمیش اِنت، مئے واٹر سپلائی والے توکا گٹر پریں، اور یکے ہمیش اِنت مسئلہ مئے کرا آپ بھی نیتیں، ما آپا چہ سک باز تنگاں۔ اور وال بھی گٹر پریں، اور جچکا بھی واٹر سپلائی پریں، اے سیڈا واٹر سپلائی گندا ایں، آ سیڈا گندا ایں، ہچ کاروبار نیستیں۔ اشی آپ اودا بند، موٹر ستکگاں، سامان دزتگاں، درست برتگاں۔ وشی آپ انو ضرورت ایں، اود چینچ بوگا ایں، ادا ہچ نیست ایں۔ چی وجہ چی؟ جی ہو، ادا اشیں سر، ادا وال نے، اسپنڈل نے، او باقی اشیں گٹر لین ایں، ادا مئے واٹر سپلائی توکا ایں۔ او گٹر ہم مئے والانی توکا مکسنگ اوں۔ مئے والاں بیا بچارے، وجہ ڈوری او وال او اسپنڈل، اے وڑیں چیزے سسٹم ہچ نے۔ نو ما بارا بادی اسپنڈل بداں، وال بداں، او اے چیزانی بارا، او بادی ڈوری او نٹ او گریس مریس، اے وڑیں چیز درست بداں کہ گٹر مئے آپانی توکا مکسنگ اوں۔ مئے سر ادا دو بور اَنت۔ ادا دو بور بوتگاں سر، اے یک ایشی اے سیڈا لگتا، یکے آ دیما لگتا۔ اے بورانا تقریباً چچو سال اے بور دوئیں خراب اَنت۔ اشانی چھت بھی کپتگاں، اشانی بورانی جند بھی کپتگاں، پیپ بھی پستگاں۔ ہمے یکیں بور ایں۔ نو باقی ایشی مئے دو بور اَنت، اشی سر ناکاراں۔ نو دگہ انچیں مردمے در نے کہ استیں مئے استیں بورانی بارا دگہ گپے بجن، تو مستریں مردمے استیں مئے جیڑہ و جنجالانی بارا۔ محکمہ پی ایچ ای کیچ ءِ ایکسین حاجی محمد خالد بلوچ ءَ گوشت، گٹر لین ءُ واٹر سپلائی ءِ پیپ ءِ ہوار بوگ لوکل گورنمنٹ ءِ ردی اِنت۔ اے کوشکلات کہ تو گپا ئے، اے تقریباً 10، 15 سالا ساری ءِ اے گپے، اے کہ استیں مئے پائپ آناں سک دیر بچتگاں اور لوکل گورنمنٹ ءَ کہ سیوریج لائن بچائینتا، ایشی سبر ءَ بچائینتا۔ نوں اگر لیک ایں، آپ مکس بوگا ایں، ما متعلقہ ادارہ کہ استیں رابطہ کناں انشاءاللہ اور آئی لائن ءَ کہ استیں صحیح بکنتے، اگر ہرچی مئے ضرورت بی ما بھی آئی ءَ کناں، اگر والے یا اسپنڈلے چیزے مٹ کنگ لوٹی، اگر مسئلہ حل بیتے ہمے وال اسپنڈل ءَ، ایشی ءَ ما کناں انشاءاللہ۔ بلے کہ استیں اے عوام ءَ آ وقت ءَ معلوم بوتا، عوام ءَ را بایدیں شہ میشتیں آ ٹیم ءَ، یا تو مئے ڈیپارٹمنٹ ءَ میشتیں یا تو عوام ءَ بایدیں میشتیں۔ اے درست سرپد بوتگاں کہ بھئی پائپ لائن چیرا روگا ایں کوہنیں نی۔ آئی سبرا سیوریج لائن، گٹر لائن ءِ بچائینگ ءَ ہچ تک نہ بنی۔ باید اش کہ اے ادارہ وت مہ کتیں اے چیزا را۔ مھلوک ءَ سرکار ءُ کمشنر مکران ءَ چہ لوٹ کت، واٹر سپلائی ءِ پیپ گٹر ءِ پیپ ءَ چہ جتا کنگ بہ بنت۔ عکس کش عبید رحیم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔